اے سامنے جناب تساں تکن لگے ہوئے ہو سٹی ہاؤسنگ سکیم جتھا بنن لگی سی۔ اے سامنے تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہوسی کہ کافی زیادہ درخت اتھوں کٹے ہوئے نے اور مٹی جیڑی ہے نا، او کٹی ہوئی تساں کی نظر آئی رہی ہوسی نشانات۔ ایک ہفتہ پہلے اے واقعہ ہویا اس جگہ پر، اور کافی بڑا شگاف پیا ہوا اتھوں پانی نی وجہ تو جیڑا نا اے روڈ کٹن گیا۔ سامنے تساں تکنے پے ہو، اس نی بیس جیڑی ہے نا، اے ساری خالی ہوئی گئی ہے۔ اس جگہ نے تھلے جیڑا نا مٹی بالکل کونی رہی، اے ساری جگہ جیڑی ہے نا خالی ہوئی گئی ہے تھلیوں۔ او پارلی سائیڈ تکنے پے سو۔ اس سامنے نی سائیڈ تساں کی پتہ نا کہ اتھوں کسگما وغیرہ، اے سارا ایریا جیڑا وے اتھوں نظر اچھنا وے۔ سامنے تساں کی پانی وی نظر آئی رہیا ہوسی تکو، کیونکہ بارش ہوئی ہے کافی زیادہ اور پانی تساں کی سامنے نظر آئی رہیا وے کہ سٹی ہاؤسنگ نے معاملے پر کاکڑ ٹاؤن بازار اس جگہ وچ جناب نا 4 گھنٹے جیڑی ہے نا روڈ بند رہی ہے اور آخر کار یہ فیصلہ ہویا کہ سٹی ہاؤسنگ جیڑی ہے نا او کم بند کرسی۔ اگے کم بالکل نہ ہوسی، اس وجہ تو جناب اس شرط پر روڈ کھولساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 30 جولائی 2025 اور بدھ نا دن اور موجود ہاں جناب اس ٹائم میں جڑی کس پارک نے اندر۔ اور اج نا جیڑا سفر ہے ماڑا، او ہے جناب سٹی ہاؤسنگ سکیم والے پاسے، جیڑا تساں کی پتہ نا کہ کاکڑا ٹاؤن نے نال ایک سٹی ہاؤسنگ سکیم نا نواں پروجیکٹ آیا سی، اس نی میں ویڈیو جیڑی ہے نا، او اپلوڈ کیتی سی۔ اور کیا کہ ماڑے کافی زیادہ دوست ہیں جیڑے اوورسیز ہیں، انہاں وی جناب اس نے پر کمنٹ وغیرہ کیتے سن، اپنی رائے نا جیڑا نا اظہار کیتا سی۔ میں ویسے کوئی اس لے رائے نا اظہار نہیں سی کیتا، لیکن اس نے پر جناب ایک دو اپڈیٹس سن، بالکل کلے نی اپڈیٹ ہے، اور میں سوچیا کہ کیاں نہ جیڑے ماڑے اوورسیز بھین بھائی انہاں نال میں شیئر کراں، تاکہ تساں کی اتھاں نی جیڑی ساری صورتحال ہے نا، او پتہ چلی جائے۔ تے اچھا، ہن جلنے آں، باقی ڈیٹیل نال گپ شپ ہے نا جیڑی، او اتھی سائیڈ پر جلی کے کرساں، ٹھیک ہے۔ تے اتھوں جناب تساں کی رستے نے کیا کچھ ویو نے، او وی تساں کی تکاساں جناب، کاکڑا بازار وی تساں کی تکاساں، تے پھر جناب ملاقات ہونی ہے تساں نال جلی کے جناب سٹی ہاؤسنگ سکیم نی سائیڈ پر۔ اے تساں ویو تکنے پے ہو جڑی کس پارک چوں، اور سامنے تساں بڑا خوبصورت جا نظارہ تکی رہے ہو۔ اس سائیڈ اپروں تساں تکی سکنے ہو ڈیم نا پانی جیڑا نا، او جڑی کس آلا جیڑا مین پارک ہے نا، اس نے کول پہنچی گیا ہوئے۔ اے تکنے پے سامنے تساں۔ جس جگہ میں کھلتے ہاں، اے ہتھاں آلا پارک ہے، جس ناں تو اے مشہور ہے، دعا آلا پارک وی آخنے نے اسی۔ اے سامنے جناب تساں تکن لگے ہوئے ہو سٹی ہاؤسنگ سکیم جتھا بنن لگی سی۔ اے سامنے تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہوسی کہ کافی زیادہ درخت اتھوں کٹے ہوئے نے اور مٹی جیڑی ہے نا، او کٹی ہوئی تساں کی نظر آئی رہی ہوسی نشانات۔ اس جگہ پر جناب اج جائی رہے ہاں اور نال جیڑی اے آبادی تساں کی نظر آئی رہی ہے کاکڑا ٹاؤن نی، اور بالکل کاکڑا ٹاؤن نے نال ہی جناب اے ہاؤسنگ سکیم بننی شروع ہوئی سی۔ اے سارا ویو تساں تکیا ہوا جناب اس جگہ تو، اور اچھا ہن جناب اپنے سفر کی کنٹینیو کرنے آں۔ رستے نے تساں کی جناب ویو وی دساں کہ رستے جناب کیا کیا صورتحال ہے، تے پھر جناب باقی ڈیٹیل نال گپ ہوسی جلی کے جناب آن دا سپاٹ۔ اے تکو جناب، اس جگہ اپر وی نا ساری روڈ جیڑی ہے او ٹٹی گئی ہے۔ او تکنے پے تساں کتنا بڑا شگاف پیا ہوا ہے اس جگہ پر۔ تے بالکل جیڑا اتھا ریسٹورنٹ ہونا سی، اس نے بالکل نال ہے۔ ایک ہفتہ پہلے اے واقعہ ہویا اس جگہ پر، اور کافی بڑا شگاف پیا ہوا ہے۔ اتھوں پانی نی وجہ تو جیڑا نا اے روڈ کٹن گیا ہے۔ سامنے تساں تکنے پے او، اس نی بیس جیڑی ہے نا، اے ساری خالی ہوئی گئی ہے۔ اس جگہ نے تھلے جیڑا نا مٹی بالکل کونی رہی، اے ساری جگہ جیڑی ہے نا خالی ہوئی گئی ہے تھلیوں۔ او پارلی سائیڈ تکنے پے تساں۔ اور اس نے اپر فی الحال ایہی پیش رفت ہے جناب کہ سائیڈاں پر مہربانی کیتی ہے نے کہ ادھر پتھر اتھر لوائی چھوڑے نے، اپر سفیدی شفیدی بھی پائی چھوڑی ہے۔ لیکن اگر خدا نہ خواستہ کوئی بندہ، کوئی نواں بندہ جیڑا نا، اگر اس پاسے آوے، رات نی تاریکی چ آیا، تو پھر کیا کرسی؟ اے تکنے پے ادھروں پانی نا جتنا رخ ہے نا، اے سارا اتھوں اندر۔ اتھوں پہلے تھوڑے حصے چ شگاف پیا سی، لیکن اے ہن اج جیڑی مزید بارش ہوئی ہے، اس نی وجہ تو اے تکنے پے کیا حالت ہوئی گئی ہے۔ اے تکو۔ فی الحال تک اس نے اندر کوئی مٹی شٹی نہیں نہ پائی، نہ اس کی کوئی روکنے نا کوئی بندوبست کیتا نے۔ اتھوں سارا پانی جیڑا نا، اتھوں بنے حصے چ جانا میں تکنے پے او۔ اور اگر خدا نہ خواستہ اے جتنا حصہ تساں تکنے پے نا کٹے آ، اس نے دوئے پاسا بھی بالکل پہاڑی ہے، ٹھیک ہے۔ اچھا، میں تساں کی او سائیڈ بھی دسنا وا تاکہ تساں کی بہتر اندازہ ہوئی جاوے جیڑی میں گل کرن لگا۔ اور اتھوں ہن تکی سکنے کتنی کی جگہ رہی گئی ہے جتھا گڈی چلنی پئی ہے، باقی جتھے تک پتھر نے تاں ساری جگہ بالکل بیٹھی ہے۔ اتھوں اگر خدا نہ خواستہ زیادہ روڈ بہنی ہے نا، تے اے تکنے پے نا، اے اتھا تک کریکس آئی گئے ساری اس جگہ چ۔ تے اس سائیڈ پر تے ہے ہی پہاڑی ہے، اے تکنے پے او۔ اس سامنے نی سائیڈ تساں کی پتہ نا کہ اتھوں کسگما وغیرہ، اے سارا ایریا جیڑا وے اتھوں نظر اچھنا وے۔ سامنے تساں کی پانی بھی نظر آئی رہیا ہوسی تکو، کیونکہ بارش ہوئی ہے کافی زیادہ اور پانی تساں کی سامنے نظر آئی رہیا وے کہ نالا جیڑا نا فل ہویا وے۔ اے میں ساری صورتحال دسی ہے جناب تساں کی۔ جیسے جیڑی کس پارک نی تساں چڑھائی اپر چڑھنے ہونے تاں کوئی جیڑا ہیوی ٹریفک اس نے کولوں چلنی ہے تاں اے مٹی جیڑی ہے نا اور آہستہ آہستہ سرکن لگی ہوئی ہے اور بالکل اے جگہ جیڑی ہے نا اے رہی گئی ہے جس نے جو ٹریفک چلنی پئی ہے۔ ایک اور بھی جیڑا نا میں پیشن گوئی کری چھوڑاں کہ اے سائیڈ تساں تکنے پے نا ادھر بھی اترائی ہے، جیڑا اس سائیڈ نا پانی اچھنا نا او بھی تکو ہن اس جگہ تو جانا شروع ہوئی گیا وے اور اس سائیڈ اپروں اے تکنے پے کٹ، اے تکو۔ اس جگہ پر بھی پہلے سٹارٹنگ وچ ایہا جی صورتحال سی، ٹھیک ہے۔ اے تکنے پے نا پانی اتھوں اندر جانا اور اتھوں تھوڑے جے اگے اچھو نا تساں تے اے تکو اس جگہ پر بھی شگاف پئی گیا وے۔ اے تکو۔ اے تکنے پے۔ او پانی جیڑا وے نا، اس سائیڈ اپروں آئی رہیا وے، اس تے جناب صحیح ٹھیک ٹھاک کم کری چھوڑیا نا، لیکن جیڑا پانی ہن اس سائیڈ اپروں اچھنا نا، اس اترائی چوں، او پانی اس جگہ، نویں جگہ پر بھی جناب شگاف پانا شروع کری چھوڑیا۔ لو جناب، اس جگہ پر بھی اوہی صورتحال ہے۔ اے تکنے پے تساں، اے تکو۔ اے تساں تکیا ہویا کہ مراقبہ ہال کولوں بھی نا سیم اوہی صورتحال ہے۔ میں کہیا ہن اتھا کھلی کے تے ٹائم ویسٹ کرنے نا مقصد کونی۔ سیم اوہی صورتحال ہے۔ اس جگہ پر بھی پانی نے پریشر نا روڈ ساری کٹی چھوڑی ہے اور پانی جیڑا نا اتھوں بن جانا سٹارٹ ہوئی گیا ہے۔ فی الحال انہاں دوواں جگہاں پر اجے تک کوئی پیش رفت کونی ہوئی کہ وقتی طور پر اسی کو مٹی شٹی سٹی ہے یا اس کی روکی ہے، کیونکہ بارشاں جیڑیاں نا او تے بہت طوفانی بارشاں ہونیاں پیاں اور گزشتہ رات کی بھی جناب نا 4-5 گھنٹے لگاتار بارش رہی ہے، اس نی وجہ تو بھی جناب اس نی حالت جیڑی ہے نا کافی خراب رہی ہے۔ اے سامنے جناب ہن تساں تکن لگے ہوئے ہو، پہنچی آئے ہاں کاکڑا ٹاؤن۔ تقریباً 2 ہفتے پہلے سٹی ہاؤسنگ نے معاملے پر کاکڑہ ٹاؤن بازار اسے جگہ وچ جناب نا 4 گھنٹے جیہڑی ہے نا روڈ بند رہی ہے، اور آخر کار یہ فیصلہ ہویا کہ سٹی ہاؤسنگ جیہڑی ہے نا او کم بند کرسی، اگے کم بالکل نہ ہوسی۔ اس وجہ تو جناب اس شرط پر روڈ کھولساں۔ اور آخر کار جناب وہ شرط انہاں نی منظور ہوئی، ایگریمنٹ ہویا، اور پھر جناب جائی کے اس جگہ پر 4 گھنٹے تو بعد جیہڑا ہے نا وہ روڈ کھولی سی۔ اور پھر تقریباً 3-4 دن پہلے دوبارہ تو اتھا کوئی کمے نی ہل جل ہوئی ہے، تے انہاں پھر جناب نا دوبارہ تو روڈ بند کیتی ہے۔ تے پھر مڑی کے جناب انہاں اس جگہ تو دوبارہ روڈ بند کیتی اور پھر جناب اتھا کم بند ہویا۔ جی جناب، میں پہنچی آیا ہاں سٹی ہاؤسنگ سکیم اور سامنے تساں ویو تکنے پے ہو اور منگلا ڈیم نا نظارہ تکو جناب۔ اور منگلا ڈیم نا پانی جیہڑا اجے 1200 پر پہنچیا ہوا ہے، تے تکی سکنے تساں کہ اس جگہ پر پہنچی آیا۔ تے جس لے 1242 پر جاسی تے تساں تکی سکنے ہو کہ کیہڑی جگہ پر پانی آئی جاسی تے اندر تک۔ اور یہ سارا ایریا سی، جیہڑا میں تساں کی لاسٹ ولاگ وچ بھی دسیا سی کہ اس جگہ پر سٹی ہاؤسنگ سکیم بنی دی ہے۔ سامنے تساں انہاں نے آفس بھی تکن لگے ہوئے ہو اور مشینری وغیرہ جیہڑی ہے نا، وہ ساری کھلتی ہوئی ہے۔ اور اس نے پر میں تساں کی اگر اس نی اپڈیٹ دیاں نا، تو وہ یہ ہے جناب کہ اتھے کافی زیادہ تنازعات ہی رہے سٹارٹنگ تو، ٹھیک ہے۔ اتھے جیہڑا ہے کوئی رستے نا تنازع سی، اور پھر اتھوں جیہڑا پانی جیہڑا گیا ہوا ہے بارشاں نا، جیہڑی آبادی ہے نیچے پوٹھا بینسی آلی سائیڈ پر، انہاں بندیاں نال بھی انہاں نا تنازع چلنا رہیا۔ اور اس وجہ تو جیہڑا ہے اتھے کاکڑہ ٹاؤن نے اندر، جس طرح کہ میں اچھنے تساں کی دسیا ہوا ہے کہ کافی بڑی ایک جیہڑی ہے نا وہ سٹرائک ہوئی اور روڈ اتھا بند رہی، 4 گھنٹے روڈ بند رکھی ہے۔ اور اس تو بعد مطالبات یہ ہوئے سن کہ جناب، اس نا جیہڑا کم ہے نا، اس کی بالکل بند کری چھوڑن، ٹھیک ہے۔ اتھا کسے قسم نا کوئی کم جیہڑا وہ نہیں ہونا چاہیے۔ اور اس نے پر عمل ہویا، اور پھر اس تو بعد 4 گھنٹے تو بعد جیہڑی ہے نا روڈ کھولی سی کاکڑہ ٹاؤن نے مقام اپروں۔ اور پھر گزشتہ 2-3 دن پہلے بھی اس جگہ پر دوبارہ کوئی درخت کٹائی ہوئی رہی سی، اتھوں جیہڑا سٹی ہاؤسنگ سکیم نے بندے سن، اور پھر دوبارہ پھر جیہڑا اتھوں روڈ بند رہی، اور تقریباً کوئی گھنٹہ ڈیڑھ جیہڑا نا دوبارہ پھر مذاکرات ہوئے، اور اس نے بعد پھر دوبارہ روڈ جیہڑی ہے نا وہ کھولی گئی سی۔ اور اس نے پر جناب جیہڑے سابق ایم ایل اے اور وزیر ہن جناب طاہر کھوکھر صاحب، انہاں جناب رٹ پٹیشن دائر کیتی سی ہائی کورٹ وچ۔ تے ہن جناب سٹی ہاؤسنگ سکیم ہے نا جیہڑی، اس نے اپر جناب ہائی کورٹ جیہڑا او سٹے آرڈر جاری کری چھوڑیا ہوا ہے۔ اس تساں کی میں تازہ ترین میں اپڈیٹ شیئر کری رہیا، کیونکہ کافی زیادہ دوست ہن انہاں اے ویڈیو تکی سی اور اس نے پر تقریباً بندیاں جیہڑا نا کمنٹ کچھ جیہڑے نا او ٹھیک نہیں سن آئے، تساں بہتر سمجھنے ہو۔ تے اس جگہ کی بھی کافی بندیاں جیہڑا نا او موزوں نہیں سی قرار دتا، حالانکہ اے ایک سائیڈ جیہڑی ہے نا انہاں اتھا کم سٹارٹ کیتا سی، باقی اے جیہڑی روڈو اس سائیڈ آلی جگہ نا، اے ساری جگہ بھی انہاں کول ہے، اس جگہ پر بھی اجے بننا سی، لیکن ہے کہ سٹارٹنگ وچ ہی جناب اتھا اے جیہڑا پروجیکٹ ہے نا، اے تنازعے نا شکار رہیا اور بالآخر جناب ہن اس نے اپر جیہڑا نا سٹے آرڈر جاری ہوئی گیا ہے اور جیہڑیاں دوئے فریق ہن جیہڑے انہاں کی 18 اگست کی جیہڑا نا او طلبی نے نوٹس او جاری کری چھوڑے اور ملک نے اندر بھی اور ملک نے باہر بھی جناب اس نی کسے قسم نی جیہڑی تشہیر ہے نا، اس نے اپر بھی ہائی کورٹ جیہڑی ہے او پابندی لائی چھوڑی ہے۔ اس نال میں اپڈیٹ شیئر کری رہیا سٹی ہاؤسنگ جیہڑی میرپور نے اندر کاکڑہ ٹاؤن نے مقام اپر بنی رہی سی، اس نے اپر جیہڑا نا لیٹسٹ اپڈیٹ ہے جیہڑی او میں تساں نال شیئر کری رہیا کہ جناب اس نے اپر سٹے آرڈر جاری ہوئی گیا ہے۔ اس فیصلے تو بعد جیہڑا راتی ایک اور نوٹیفکیشن بھی جاری ہویا، جیہڑا سٹی ہاؤسنگ سکیم نی طرفوں کہ رانا زاہد صاحب سن جیہڑے جناب کنٹری ہیڈ اور جیہڑے توصیف اقبال صاحب بھی جناب انہاں نے نال سن جناب، اے دوئے بندے جیہڑے نا انہاں مارکیٹنگ منیجر سن جناب جیہڑے، انہاں دوواں بندیاں کی بھی جناب اپنے عہدیاں اپروں ہٹائی چھوڑیا ہوا ہے۔ اے جناب میں تساں کی اپڈیٹ دے رہیا واں سٹی ہاؤسنگ سکیم نے حوالے نال، کہ اتھا تکی سکنے ہو کہ جس طرح تساں پہلے ولاگ ماڑے تکیا سی، سیم اوہے ہی صورتحال ہے۔ اجے تک اس نے اپر بالکل کوئی بھی، جیہڑا نا 1% بھی جس کی آخنے ہونے اتھا کوئی اپڈیٹ نہیں ہوئی۔ بالکل مشینری جیہڑی ہے نا، او بھی اپنی جگہ پر اسے جگہ کھلتی ہوئی ہے۔ اور اتھے اوپر کنٹینر وغیرہ بنائی کے نا رکھی گئے تے آفس وغیرہ بنائے سن، او وی اسے طرح۔ اور باقی جیڑا تساں ماڑا او اگر ولاگ تکیا سی نا، تے اج نا ولاگ تساں تکسو تے تساں کی بالکل سامنے نظر اسی جناب، اس نے چ کوئی وی جیڑی ہے نا اپڈیٹ نہیں ہوئی، کیونکہ اس دن تو جیڑا وا اتھا کم جیڑا او بند ہی سی، لیکن ہے کہ ہن جیڑا سٹے آرڈر ہوئی گیا وا اور ہن تکنے آں کہ اگے نیکسٹ جیڑا وا اس نے اپر کیا اپڈیٹ اچھنی ہے، آیا اتھا جناب کمے نی اجازت ملنی ہے یا نہیں ملنی، یا کیا جو وی صورتحال ہوسی، انشاءاللہ تساں کی نیکسٹ ولاگ وچ تساں کی لازمی اس نے اپر اپڈیٹ کرساں، جس لے اس نا کوئی فیصلہ انشاءاللہ سامنے آیا تے۔ جی جناب، اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اے نیو اپڈیٹ جیڑی ہے سٹی ہاؤسنگ سکیم نے حوالے نال، اے میں تساں نال شیئر کیتی ہے۔ باقی رستے نے مناظر وی جناب تساں کی دسے کہ روڈاں نی جیڑی ہے نا حالت دن بدن جیڑی ہے او تباہ ہونی جانی ہے۔ انشاءاللہ نیکسٹ اچھنے آلے ولاگ تساں کی کوٹلی روڈ نی جیڑی صورتحال ہے نا او وی تساں کی دساں۔ تے اسے نال میکی اج نے ولاگ چوں اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔